سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ میت الیندی تاں نئیں، لیکن زبان حال نال اوندا مقصد ایہو ہوندے۔ میت نئیں آہدی، شاعر نے اپݨے انداز اچ اے ڳالھ کیتی ہے بھئی جنازے دا مقصد ایہو ہوندے۔ تھوڑا جیہاں دل نال سݨسو تے سمجھ آ ویسی۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ، ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ، ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ منی وینداں حکم الٰہی۔ میݙا روح کائنا، ارادہ کائنا، ٻچے چھوڑݨ دا، گھر چھوڑݨ دا، میں کیوں ویندا پیاں؟ منی وینداں حکم الٰہی، منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے، اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے، اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے، ٹر ڳئے کئی سلطان سکندر، ایہو کجھ میں سمجھائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے، آس ایہا ہک لائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں ٻاجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ایں کوئی نہیں آہدا میݙا ابا میݙے بغیر روٹی کائنا کھاندا، میکوں ابے دے کٹھے دفن کرو۔ ایں کوئی نہ آہدا کہ میݙا پتر میݙے بغیر کھاݨا کائنا کھاندا، میکوں پتر دے کٹھے دفن کرو۔ ہک ݙوجھے دے اتے جاناں قربان کرݨ دے جھوٹے دعوے کریندے ہن، ہک ݙوجھے کوں جان جان آہدے ہن، ہک ݙوجھے دا ݙکھ برداشت نہ کریندے ہن، سارے مٹی پا کے واپس پئے ویندن۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا۔ سارے آہدن ملیر تھیندا ہئی، دوست ہئی، چلو قبر تک تاں لڳے ڄلدے ہیں۔ او آندن جیڑھے قریبی ہوندن۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے۔ میت نوں دفنائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چائی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چائی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ جزاکم اللہ خیر۔